اللہ کریم نے فرمایا، اگر کوئی بندہ اپݨے گھر وچوں، ومن یہاجر، اگر کوئی اپݨا گھر چھوڑیندے اللہ تعالیٰ دی رضا دی خاطر، یعنی ہجرت کریندے، جیویں نبی کریم نے مکہ چھوڑ کے مدینے ہجرت کیتی ہئی، اللہ تعالیٰ نے فرمائے، اگر ارادہ کریندے کوئی بندہ ہجرت کرݨ دا، لیکن حالت ثم یدرکہ الموت، ہجرت اڄاں کینسی کیتی تے ہجرت کے پہلے ہی ایندے اتے موت آ ڳئی ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے اتے اللہ کریم نے قرآن نازل فرمائے۔ اللہ نے فرمایا، میرا پیغمبر، اپݨی امت کوں اے سبق سکھا ݙیو، اگر کوئی ارادہ ساݙے واسطے ہجرت دا بݨائی ودا، اگر ساکوں راضی کرݨ دی خاطر اپݨا وطن تے وسیب چھوڑݨ دا ارادہ رکھدا ہا، تے ول اوندے کے ہجرت نہیں ہو سڳی، اوندے اتے موت آ ڳئی ہے۔ جی اللہ، ول کیا تھیا؟ اللہ فرمیندے، فقد وقع اجرہ علی اللہ۔ اے بندہ جڑا ہجرت کے پہلے ارادہ تاں کر چکا، لیکن مر ڳئے، موت آ ڳئی ہے۔ اللہ قرآن دی آیت وچ فرمیندے، میرا محبوب، انہیں دے رفقا تے انہیں دے پیرنٹس تے انہیں دے وݙ وݙیریں کوں ݙس ݙیو، بھاویں مر ڳئے، ہجرت دے ارادے کرݨ دی برکت نال اللہ ہجرت دا پورا پورا ثواب عطا کر ݙیسی۔ یعنی ڳالھ نیت دی ہے ساری، جیسی نیت ویسی مراد۔ اے ساریاں تہاݙے سامݨے آیات اور حدیثاں پڑھدا کھڑاں، اگر تساں سمجھو تاں۔ جیسی نیت ویسی مراد۔ جینجھے بندے دے ارادے ہوسن، اونویں اوندے نال معاملہ پیش آسی۔ ہیں واسطے فرمایا کہ نیت ٹھیک کرو، نیت ٹھیک تے معاملہ ٹھیک، نیت ٹھیک کائنی، معاملہ ٹھیک کائنی۔ ہݨ اڳلی بات تے غور کر ذرا، ٻی حدیث سݨ۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دا ہک صحابی ہے، جیندا ناں ہے حضرت، نبی علیہ السلام دا صحابی حضرت عبداللہ بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ۔ آخری وقت ہئی، روح پرواز پئی کریندی ہئی، انہاں دے نال انہاں دی بیٹی، دھی ٻیٹھی ہئی، تے ݙیکھ کے رووݨ لڳ ڳئی ہے۔ حضرت عبداللہ آہدن، بیٹی کیوں پئی روندی ہیں؟ ابا جی، روندی ایں واسطے پئی ہاں، میں اصل جڑی امید کیتی ودی ہم کہ اللہ کریم میرے بابے کوں مقتل دے میدان وچ شہادت نصیب کرے۔ ارمان اے کھادی ویندے۔ میں امید رکھی کھڑی ہم جو تہاکوں اللہ کیا ݙیسی؟ شہادت۔ تساں کتھاں فوت تھیندے پئے ہو؟ بسترے تے۔ ہݨ کیا بݨسی؟ حالانکہ ابا جی تساں تیاری ٻہوں کیتی ودے ہاوے بھئی میں شہید تھیساں، ہر جہاد اچ ویندے ہاوے، نیت تہاݙی میں شہید تھیساں، تھئے کائن وے، میں ایں واسطے روندی ٻیٹھی ہاں۔ حضرت سیدنا عبداللہ بن ثابت رضی اللہ عنہ فرمیندن، اے میری بیٹی، گھبراوݨ دی لوڑ نہیں۔ اے ابو داؤد اچ حدیث پاک موجود ہے۔ آپ نے فرمایا، میری بیٹی، ان اللہ عز وجل قد اوقع اجرہ علی قدر نیتہ۔ بندہ بھاویں مرد بستر تے فوت ہو ونڄے، اے میری بیٹی، بھاویں بندہ اپݨے کھٹڑے تے مر ونڄے، سارے فضل تے اجر اوں ویلے ملدن جیڑھے ویلے بندے دی نیت ہووے۔ جیویں بندے دی نیت ہوسی، اونویں اللہ اوندے نال پیش آسی۔ جیویں میں ساری زندگی شہادت دی نیت رکھی رہ ڳیاں، توڑے مرض بستر تے جو میں مردا پیاں، میکوں یقین ہے اللہ میکوں کھٹڑے تے وی شہادت دی موت دا اجر عطا کر ݙیسی۔ کیڑھی شے دی وجہ توں؟ ہاں جی، ہاں جی، کیڑھی شے دی وجہ توں؟ نیت۔ ہک ٻی حدیث سݨائے ذرا۔ بندہ نیکی دا ارادہ کر گھنے، عزم بالجزم کر گھنے کہ میں اچھائی کرݨی ہے، فلانے بندے دے نال صلح کرݨی ہے، میں اڄ خیرات کرݨی ہے، فلانے کوں معاف کر ݙیوݨے۔ اگر بندہ ارادہ کر گھنے تے او کر نہ سڳے، اللہ ول وی اجر عطا کر ݙیندا رہندے۔ حدیث پاک اچ جیڑھے 100 قتلاں دے قاتل دی توبہ موجود ہے، پہلے 99 قتل کیتی ودا، ول 100واں قتل کیتے سی، 100 قتل کر کے ارادہ کیتی ودا معافی منگݨ دا، ارادہ کیتی ودا توبہ کرݨ دا۔ جیڑھے ویلے ماحول تبدیل کرݨ واسطے وستی ݙسائی ڳئی ہے، اے 100 قتلاں دا قاتل جیڑھے ویلے اوں وستی دو پیا ویندا، اڄاں ہتھ چا کے توبہ کینسی کیتی۔ اڄاں اللہ دی بارگاہ اچ رنا نہیں، اڄاں اپݨے 100 قتل تے باقی گناہ معاف کائنسی کروائے۔ اڄاں تک توبہ دا اہتمام کائنسی کیتا۔ حالی پتہ ودا کریناں، توبہ قبول کیویں ہوندی ہے، توبہ تھیندی کیویں ہے، توبہ کریندی کیویں ہے۔ جیڑھے ویلے عزم بالجزم کر کے، پکا ارادہ کر کے نکھتے جو اوں وستی اچ ونڄاں تے ونڄ کے توبہ کراں، رستے اچ ہی موت آ ڳئی ہے۔ توبہ تھئی کائنا ہئی اڄاں۔ اڄاں توبہ تھئی کائنا ہئی۔ اے 100 قتل والی بات۔ اساں تے علماء کے ایہو سݨ ڄلیا نا، تساں وی اساں وی، بھئی اوں توبہ کیتی تے اللہ اوکوں معاف۔ توبہ اڄاں اوں کیتی کائنی، اڄاں اوں ارادہ کیتا، اڄاں اوں نیت کیتی ہئی۔ میں تو ڳالھ ݙسیندا پیاں ساری نیت دی، جیسی نیت ویسی مراد۔ اے ہے میݙے جمعے دا اڄ دا عنوان۔ بار بار دلائل ݙیندا کھڑاں۔ او میاں، نیتاں ٹھیک ہوسن تاں ٻیڑے پار تھیسن۔ کامیابی دا تعلق کپڑیاں نال، کامیابی دا تعلق پیسے نال، کامیابی دا تعلق، نہ، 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 اے سارے دنیاوی سارے اعتراضات ہن۔ اصل مسئلہ ہے نیت۔ نیت اوکے، بندہ اوکے، کوئی مسئلہ ہی نہ تھیسی۔ نیت اچ رولا ہے تے سمجھو بندے دے عمل اچ ہی رولا ہے۔ میں مسجد نبوی اچ ریاض الجنہ اچ ڳیا ٻیٹھا ہوواں، نیت دا ڳیڑی ہاں، ریاض الجنہ اچ ٻہݨ وی رب کوں پسند نہ آسی۔ ڳالھ ساری نیت دی ہے۔ میݙی اگر نیت چنڳی ہے، بھاویں میں جنگل اچ ہی کھڑ کے سجدہ چا ݙتے، اللہ میݙے سجدے دی لاج رکھ چھوڑیسی۔ شکلاں نہیں ݙیہدا اللہ، اللہ وجود نہیں ݙیہدا۔ اللہ آہدے میں نیت ݙیہداں۔ تہاݙی نماز بعد اچ، حج بعد اچ، صدقہ بعد اچ، خیرات بعد اچ، پہلے میں تہاݙی نیت ݙیہداں۔ اے سارے دلائل ݙیندا پیا۔ حضرت عبداللہ بن ثابت نے کیڑھی بات کیتی، او ݙسی ہم تو۔ جیڑھا بندہ، قرآن دی آیت سݨائی ہم تو، جیڑھا بندہ چنڳائی دا ارادہ کرے تے عزم، اساں اوکوں محروم نہیں سے کریندے، اجر تے ثواب ضرور عطا کر ݙیندے۔ ٻی حدیث سݨا چھوڑاں۔ نبی کریم علیہ السلام دی حدیث ہے، من توضأ، جیڑھے بندے وضو کیتا ہووے، فاحسن وضوءہ، تے اپݨے وضو کوں سوہݨا سوہݨا کیتا ہوویس، ثم راح، ول ٹر پیا ہووے، فوجد الناس، آیا ہووے مسیت اچ تے ݙٹھا ہوویس لوگیں دی حالت کیا ہئی، قد صلوا، لوگیں نماز پڑھ گھدی ہئی، اے گھروں نکھتے بیچارہ وضو کیتے سی، وضو کر کے وت مسجد والے پاسے آ ڳئے۔ ایندی نیت ہئی میں نماز جماعت نال ونڄ پڑھساں۔ اللہ دے نبی فرمائے، اے جوں ہی آئے، ݙٹھے سی جماعت تھی ڳئی ہئی، اے پہنچ نہیں سڳیا، اے لیٹ تھی ڳئے، لیکن عزم بالجزم کیتی ودا، ارادہ کیتی ودا۔ اللہ دے پاک نبی فرمائے، آتاہ اللہ عز وجل اجر من صلاها وحضرها۔ اللہ دے نبی فرمائے، اے بھاویں لیٹ وی کیوں نہیں آیا، جیڑھے ایندے کنے پہلے آ چکے ہن تے جماعت اچ رل چکے ہن تے نماز جماعت نال پڑھ چکے ہن، جیڑھا جیڑھا ثواب اللہ نے انہیں دے کھاتے وچ پاتا، ایندے چنڳے ارادے دی برکت نال اللہ ایندے کھاتے وچ ہی پا چھوڑیسی۔ پہلے پتہ تاں کائنا ہوندا بھئی 1:30 وجے نماز ہے، 2 وجے، یعنی فکس ٹائم تاں اوں ویلے کائنا ہوندے ہن نا۔ اذانیں دے ٹائم فکس ہوندے ہن۔ جماعت ہے، مثال اڄ کوئی بندہ ݙورا ہے، اذاناں نہیں سݨ سڳدا، یا اڄ کوئی ایسا بندہ ہے جیڑھا بندہ مطلب ہے نابینا ہے، اوکوں نہیں سمجھ لڳ سڳدی بھئی ہݨ کیڑھا وقت ہے، ہوں دے اتے قیاس تھیسی۔ اگر کوئی بندہ مجبوری بطور نہیں پہنچ سڳیا، ارادہ فل ہس، عزم بالجزم ہا، نبی سئیں فرمائے، ایکوں آکھو پریشان نہ تھی۔ نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے، قاتل وی جہنم وچ ویسی تے مقتول وی۔ سمجھائے ذرا، قاتل تے چلو سمجھ آندی ہے جو ایک قاتل ہے، ایکوں جہنم وچ ونڄݨا ہی چاہیدا ہے۔ مقتول دا کیا قصور ہے؟ نیت کیڑھی شے؟ نبی کریم علیہ السلام فرمایا، جیویں قاتل ایندے قتل دا ارادہ کیتی کھڑا تے قتل اچ کامیاب تھی ڳئے، ہیں واسطے اللہ نے اوکوں جہنم دی بھا دا ٻالݨ بݨا ݙتے۔ تے آپ نے فرمائے، مقتول وی تے ایندے نال لڑدا رہ ڳئے، اوندا ارادہ وی ایکوں قتل کرݨ دا ہا، اگرچہ دی وجہ توں اللہ ایکوں وی جہنم دی بھا دا ٻالݨ بݨا ݙیسی۔ ہیں واسطے حضرت آدم علیہ السلام دے ݙو پتریں دا واقعہ رب نے قرآن وچ بیان فرمائے کہ جیڑھے ویلے آدم دے پتر قابیل نے اپݨے بھرا ہابیل کوں آکھیا کہ میں تیکوں لأقتلنک، قتل کریساں، تے اڳوں جواب ݙتا سی، ما أنا بباسط يدي إليك۔ اے میرا بھرا، اگر توں میکوں مارݨ دا ارادہ رکھدیں، لیکن میݙا کوئی ارادہ نہیں، میں تیکوں کائنا مریساں۔ یعنی اگر بندہ مرݨ آلے دا ارادہ مارݨ دا کائنا ہا، بچݨ دا ہا، تے ول او بچ ڳئے جہنم دی بھا کنیں۔ اگر او وی فائر کریندا رہ ڳئے تے او وی فائر کریندا رہ ڳئے، اگر او وی حملہ کریندا رہ ڳئے، او وی حملہ کریندا رہ ڳئے، اللہ دے نبی فرمائے، قاتل تے مقتول جہنم دی بھا دا ٻالݨ بݨ ڳئے۔ قاتل تے قتل کیتے، مقتول قتل دے ارادے چا لڑدا رہ ڳئے۔ اتھاں اساں اوکوں بڑا دلیر سمجھدے ہیں، بھئی بڑا بڑا دفاع کیتے سی، لڑیے، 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 آخر شودا مر ڳئے۔ ٹھیک ہے نا؟ عزت دا دفاع کرݨ ٻی ڳالھ ہے۔ جلے او آپس وچ لڑدے کوئی انداز دے پئے ہن، او وی اوندا دشمن، او اوندا دشمن، او اوندے پچھوں کلاشن کڈھی ودے تلوار، او اوندے پچھوں، ݙوہائیں دے ارادے غلط ہن۔ قاتل تاں ویسے قتل کر چکے، گناہ کر چکے، او جہنم دی بھا دا سبب بݨ ڳیا۔ مقتول وی تاں اوکوں قتل کرݨ دے ارادے چا، دا نہیں سی لڳیا نا، ارادے دی وجہ توں اوکوں وی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرمایا، اللہ نے جہنم دی بھا ݙیوݨی۔ یعنی کیا مطلب؟ اگر کوئی تہاکوں مارݨ وی چاہندے نا، کوشش کرو کہ سائیڈ تے تھیوو، ولا مارݨ دی، خاص کر اوں صورت وچ جیڑھے ویلے جھڳڑا ہووے۔ جھڳڑا نہیں، جیویں ہݨ ڈکیٹی دی کیفیت ہوندی ہے، گھر ٻیٹھے کوئی بندہ حملہ کرے، عزت تے کوئی حملہ کرے، اتھاں تاں کوئی حرج نہیں، دفاع کرو۔ او وی نیت ہووے دفاع کرݨ دی، نیت پرلے کوں مارݨ دی نہ ہووے۔ نیت اپݨے آپ کوں بچاوݨ دی ہووے۔ بس اے ہو جیویں جیکوں تساں دفعہ 93 آہدے ہو، اے ٹھیک ہے ڳالھ۔ مثال اوں کوئی فائر چھوڑیے ہوائی، تساں بے شک چھوڑ ݙیو، لیکن ہوائی چھوڑو تاکہ اوکوں پتہ لڳے بھئی ایندے کولوں ہی کجھ ہے، ایں حد تک تاں ٹھیک ہے۔ جے او مارݨ دے ارادے تے تلیا کھڑے، میں ہی تل ڳیا کہ میں تیکوں مار کے رہساں، ول ݙوہیں جہنم وچ ویسن۔ کیوں؟ کیڑھی وجہ توں؟ گندے ارادے دی وجہ توں۔ ایں واسطے ارادہ ٹھیک کرݨا چاہیدا ہے۔ سارا دار و مدار کتھاں ہے؟ نماز کے پہلے ارادہ، نیت، روزے کے پہلے ارادہ، نیت، حج کے پہلے ارادہ، نیت، خیرات کے پہلے ارادہ، نیت، زکوٰۃ کے پہلے ارادہ، نیت۔ جیڑھے ویلے ارادہ، جیڑھے ویلے چنڳی نیت ہوسی، اللہ اونویں مسئلہ حل کر ݙیسی۔ اچھا، ہݨ تھوڑا جیہاں ہک ٻی ڳالھ سݨائے۔ پہلے ہݨ دلائل تہاکوں ݙتے میں اٹھ 10۔ آہدا کیا کھڑا ہمی؟ جیڑھا بندہ نیکی دا ارادہ کرے، کر نہ سڳے نیکی، تے اللہ آہدے میں اوکوں اجر ضرور عطا کرینداں۔ بھائیو دوستو، ہݨ اڳلی ڳالھ سݨو۔ نبی کریم علیہ السلام دی حدیث ہے، جیڑھا بندہ گناہ دا ارادہ کرے، پہلے ہئی نیکی دی بات۔ ہک مغالطہ ہے، میں اوکوں دور کرݨا چاہنداں۔ اتھاں آہدن نیکی دا ارادہ کیتس، نیکی کر نہیں سڳیا، ثواب مل ڳئس۔ اتھاں آہدن گناہ دا ارادہ کیتس، جے تک گناہ کرے نہ، او تک ایکوں سزا نہیں ملدی۔ میں تیکوں دلائل ݙینداں، جیڑھا گناہ تے پکا ارادہ کر چکا ہووے، گناہ نہ کر سڳے، گناہ نہ کر سڳے، ارادہ اوندا پکا ہا کرݨ دا، کر نہیں سڳیا، اسباب پورے کر چکا ہا، وسائل پورے کر چکا ہا، ذرائع پورے کر چکا ہا، گناہ دی تیاری پوری کر چکا ہا، لیکن گناہ کر نہیں سڳیا، ولا وی اللہ پاک آہدے، اساں ایکوں گناہ دے ارادے دی سزا ضرور ݙیسوں۔ جیویں اتھاں اجر ضرور ملݨے، چنڳائی دے ارادے دے بدلے جیویں اجر ضرور ملݨے، ایویں گناہ دے ارادے دے بدلے سزا ضرور ملݨی ہے۔ حدیث پاک اچ آندے، حضرت ابراہیم علیہ السلام، اے ڳالھیں تہاݙیاں سݨیاں ہوئیاں ہن، لیکن تساں سمجھو ذرا۔ حضرت سیدہ اماں سارہ انہاں دے نال ہن، تے ویندے ویندے راستے اچ گرفتار تھی ڳئے۔ ہک ظالم بادشاہ دا ارادہ، ڳالھ ارادے دی، ڳالھ نیت دی۔ اوندا ارادہ، میں حضرت سارہ دی نعوذ باللہ عزت خراب کراں، اور پکا ارادہ کر چکا، عزم بالجزم جیکوں آہدن۔ ابراہیم علیہ السلام کوں ٻاہروں ٻلہا ݙتا ڳئے، ساریاں کوں سائیڈ تے کر ݙتا ڳئے، فل تیار آ او، فل عزت خراب کرݨ اچ۔ او ٻیٹھے تھیا اپݨی جگہ تے اور مکمل تیار ہے۔ اماں سارہ کوں اندر نیتا ڳئے، کوئی کمی کائنی، پکا ارادہ ہے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دی حدیث ہے، بادشاہ جیڑھے ویلے گناہ دے ارادے نال اماں سارہ دی، بادشاہ کوں فالج پیدا کر ݙیندا، اللہ ایندی اکھ، ایندا چہرہ لقوے اچ تبدیل کر ݙیندا، اللہ ایندی ٻانہہ تبدیل کر ݙیندا۔ یا اللہ، اے تیݙے بندے پچھݨا چاہندن، اڄاں گناہ کیتا کائناس، گناہ دا ارادہ کیتی ٻیٹھا، پہلے گناہ کے سزا کیوں پئی ملدی ہے؟ اللہ کریم نے سمجھائے، جیڑھا گناہ دا پکا ارادہ کر چکا ہووے، وسائل تے اسباب پیدا کر چکا ہووے، ولا وی اگر اوندے کے گناہ نہ تھی سڳے، تاں وی میں اللہ پکا ارادہ کر کے اماں سارہ دی طرف ݙیکھے ہا، اللہ پاک اوکوں فالج کر ݙیندا۔ آخر کار او بادشاہ فالج دا مریض بݨ ڳیا۔ اللہ دے، جیڑھا بندہ گناہ دے ارادے کیتی ودا ہووے، کہیں وجہ توں نہیں کر سڳیا، کوئی رولا پئے ڳئے، جیندی وجہ توں اوندے کے غلطی نہیں ہوئی، ارادہ فل ہس، اللہ پاک نے فرمائے، توڑے غلطی نہیں سی کیتی، وت وی غلط ارادے تے پکے ارادے دی وجہ توں اساں ایکوں سزا ضرور ݙیسوں۔ جتھاں نیکی ضرور ملسی پکے ارادے دے بدلے اچ، اتھاں گناہ دے پکے ارادے دے بدلے اچ آکھو سزا وی۔ ٻولیندے نہیں وے؟ نیت تے کھڑی ہے ساری گیم۔ روٹی پاݨی کھاوݨ، سواری گاݙی مکان، سمݨ بسترا، اے بعد دی ڳالھ ہے حاجی صاحب۔ پہلے کتھاں کھڑی ہے ڳالھ؟ گیم جیڑھی اڑی کھڑی ہے، او نا ارادے تے اڑی کھڑی ہے، دل تے اڑی کھڑی ہے، نیت تے اڑی کھڑی ہے۔ باقی ساریاں چیزاں بعد اچ ہن۔ پہلے اے کہ ایندی نیت ݙیکھو کینجھی ہے۔ نیت ٹھیک ہے تے معاملہ ٹھیک ہے۔ ہݨ اتھاں سارے معاملات دی وجہ توں او سزا ملی ہے، کیونکہ پکا ارادہ کر چکا۔ اے میرے سامݨے قرآن مجید ہے، میرے سامݨے۔ اتھاں ہک اللہ پاک نے برائی دا ارادہ کرݨ والیاں کوں سزا ݙتی ہے، لیکن انہیں برائی کیتی کائنا ہئی۔ برائی قرآن ہے یار، چلو میری ڳالھ تاں کیویں، ارادہ کیتا نے، گناہ کیتا کائن نے، رب سزا ݙتی ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا، إنا بلوناهم كما بلونا أصحاب الجنة إذ أقسموا ليصرمنها مصبحين۔ اللہ فرمیندے، 29 سپارہ ہے۔ اللہ تعالیٰ فرمیندے، پہلے دور دا ہک بندہ ہوندا ہا، جیکوں میں اللہ پاک نے باغات ݙتے ہن، رحمت ݙتی ہئی، نعمت ݙتی ہامی، اوندے باغات دی حفاظت وی کریندا ہامی۔ نتیجہ اے نکھتا، اوندی نیت اے ہوندی ہئی، اوندا ارادہ اے ہوندا ہا، جیڑھے ویلے باغ دی چݨائی the time ہووے ہا، سارے غریبیں مسکینیں کوں کٹھا چا کریندا، باغ کوں چݨݨ دے بعد ترائے حصے چا کریندا۔ ہک حصہ اپݨے باغ واسطے رکھدا، ٻیا حصہ اپݨے روزی روٹی واسطے رکھدا، تے ٻیا حصہ غریبیں مسکینیں چ خرچ کر ݙیندا۔ آخر کار اے ٻڈھڑا فوت تھی ڳئے تے اپݨے ٻالیں دی تربیت نہ کر سڳیا۔ اللہ دے، ایندے پتر جیڑھے ویلے باغ دے پکݨ the time آئے، او ݙینہوار آئی اے، جیڑھے ݙینہوار فقیریں دی آمد دا ݙینہوار آ، جیڑھا ݙینہوار غریبیں دے آوݨ دا ݙینہوار آ۔ اللہ پاک نے قرآن اچ فرمائے، سارے بھرا اپݨے گھر اچ ٻہہ کے صلاح ٻیٹھے کریندے ہن۔ ایں صلاح کوں نیت آہدن، ایں صلاح کوں نیت آہدن۔ اساں کئی صلاحیں کریندے ہیں، ولا بعد پتہ کیا آہدے ہیں، میں مذاق کیتی سے، مولوی صاحب ناراض تھی پئیں۔ او صلاح پہلے ہوندی ہے، اوکے، جے پرلا آنے کڈھیا ولا آکھیا مذاق کیتی سے۔ صلاح انہیں دی تھئی ہے، ہݨ سݨی ذرا۔ کیا کروں وے؟ انہاں کہیا، ابا ہا سارا ڳالھا شودا، ہک حصہ پورا غریبیں کوں چا ݙیندا۔ ٹائم ہی مقرر ہے، ݙینہوار ہی مقرر ہے۔ موبائل دا انتظام تاں کائنا، سپیکریں دا انتظام ہی کائنا۔ کہیں دا گھر ہے چھیویں کھوہ تے، کہیں دا ݙاہویں تے، ساریاں کوں پتہ ہا فلانے ݙینہوار حاجی صاحب کیا کریندن، ساݙے نال تعاون کریندن۔ ہر کوئی انتظار اچ ہوندا۔ انہیں صلاح کیتی ہے، سویرے انہیں آ ونڄݨے، لہذا او تے ابا ہا، ہݨ کیا کروں، اے حصہ بچاؤں۔ اوئے مرو، کیڑھا طریقہ ہے بچاوݨ دا؟ انہیں کہ اے جو انہیں دے آوݨ کے پہلے پہلے باغ چݨ تے گھر ولا رکھدے ہیں، مارکا آسن تے باغ چݨیج ڳیا ہوسی، اساں ہی کائنا ہوسوں، باغ ہی کائنا ہوسی، جان چھٹی، تانگھ مکی۔ چنڳی صلاح ہے نا؟ چنڳی صلاح ہے۔ اچھا، ہک ہوندی ہے صلاح، ٻیا ہوندے پکا ارادہ، عزم بالجزم۔ قرآن آہدے انہیں ارادہ کر گھدا، طے تھی ڳئے۔ سویرے سویرے فجر تھیوݨ کے پہلے پہلے اساں باغ دو پڄ ڄلݨے، تے ڄل کے باغ چݨدے ہیں، تے چݨ کے گھر آ کے رکھ ݙیندے ہیں، تاکہ غریبیں دے تریجھے حصے کنے اساں بچ ونڄوں۔ اللہ کریم نے 29 سپارے چ ساری تفصیل ݙسی ہے۔ میݙے کے وقت نہیں، ورنہ میں تیݙے سامݨے ہک ہک آیت کریمہ پڑھ کے ترجمہ سݨاواں۔ اللہ فرمیندے، سارے بھرا ایویں لڳے ڳئن، اندھارا ہا، تے ایویں انجیں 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 زندگی پوری انہیں ٻنیں تے رستیں کے گزردے رہ ویندے ہن، اپݨے باغات دو آندے رہ ویندے ہن۔ اللہ قرآن اچ آہدے، آ ڳئن، آ ڳئن، آ ڳئن۔ اللہ پاکا، تیکوں کیا ضرورت ہے انہاں باغ آلیں دے رات دے ٹرݨ دی ڳالھ قرآن اچ بیان کیتی ہے؟ اللہ، تیکوں کیا ضرورت ہے انہیں باغ آلیں دی صلاح قرآن اچ ݙسی ہے؟ اللہ دے قرآن پڑھݨ آلیاں کوں پتہ لڳ ونڄے، جیسی نیت ویسی مراد، جیویں تہاݙا ارادہ ہوسی تہاݙے نال اونویں تھیسی۔ اگر چنڳی صلاح تے چنڳے ارادے تے معاملہ وی تہاݙے نال چنڳا، تے اگر تہاݙے گندے تے نیک، گندے تے برے ارادے تے تہاݙے نال معاملہ وی اونویں۔ اللہ پاک فرمیندے لڳے ڳئن، اپݨے باغ دے منڈھے چ آئے کھڑے ہن۔ قرآن گواہی ݙیندے، قصہ نہیں، ایویں نیت دی ڳالھ ہے۔ سڄے کھٻے نظر ماری نے، باغ دا کوئی لڑا کھڑا ہویا نہ نظردا۔ سارے ٻوٹے تے لڑے تے درخت ڈھٹھے پئے ہن، تے منڈھوں وی نکھتے پئے ہن، تے سڑیے وی پئے ہن، کالے دھوں وی تھئے پئے ہن۔ ہک ݙوجھے کوں آہدن، اے ساݙا باغ نہیں۔ بھل ڳئے، اندھارا ہا، اصل سوجھلا ہا کائنا، لڳدے کہیں ٻئے دی سڑک پکڑی ودے ہاسے۔ قرآن آہدے، قالوا انا لضالون، 29 سپارہ۔ لڳدے بھل ڳئے، چلو پچھتے ڄلو، اوئے ٻیا ٻنا ہے۔ اے سارے ایویں پچھتے مڑݨ لڳے۔ اللہ قرآن اچ آہدے، قال اوسطهم الم اقل لکم لولا تسبحون۔ جیڑھا انہیں دا وچواں بھرا ہا، ترائے وݙے ہن تے ترائے چھوٹے، وچواں۔ چار وݙے ہن تے چار چھوٹے، وچواں درمیانہ بھرا۔ او سارے دے اڳوں آ ڳئے تے اڳوں آ کے ہتھ ٻدھ کے آہدے، اوئے تساں کائن وے بھلے ودے؟ او ݙیکھو نشانی کھڑی وے ساݙے باغ آلی، او ݙیکھو او نشانی کھڑی ہے ساݙے باغ آلی، ساݙے باغ دے ابھیو فلانا رقبہ ہوندا، او ݙیکھو کھڑے تھیا، ساݙے باغ دے لمیو فلانا رقبہ ہوندا، او ݙیکھو کھڑے تھیا۔ اساں بھلیے کائن سے۔ رات جیڑھا عزم بالجزم گناہ دا تے غلط ارادے آلا تساں نیت دا پروگرام بݨایا، لڳدا ایویں اے اوں برے ارادے دی صلاح ہے، اے برے ارادے دی سزا ہے۔ اللہ پاکا توں ݙسا تھیا کیا؟ اللہ آہدے کیا تھیا؟ گناہ دا ارادہ کر چکے ہن، مکمل نیت کر چکے ہن۔ اے گناہ ہے کہیں دا حق کھاوݨا، اے گناہ ہے عشر رڑک ونڄݨا، اے گناہ ہے زکوٰۃ بݨدی ہوئی کوں نڳل ونڄݨا، اے گناہ ہے کہ 20واں مݨ بندہ کھا ونڄے، اے گناہ ہے کہ بندہ حرام کھا ونڄے۔ اللہ آہدے گناہ دا ارادہ کر چکے ہن، اے ایویں ارادہ کر کے ستن تے ساݙا غضب آ ڳیا۔ اساں ایویں اڄڑدے سارے وسدے باغ کوں جیڑھا بالکل تیار ہا، تیار وی اساں کیتا ہا، انہاں دے غلط ارادے دی وجہ توں باغ سارا تباہ وی اساں آپ کر ݙتے۔ چاچا بزرگا، لڳدے ایہو واقعہ ذہن اچ جو رکھیم نا، تے نیت آلی ڳالھ دی تیاری کیتی ہم، تے اڄ پکیاں فصلیں تے رتی لال تے اے وسدا مینہ جیڑھا میکوں نظردا پئے نا، اے میکوں لڳدے ساݙیاں نیتاں ہی انہیں باغیں آلیاں ہن۔ اللہ دی قسم ہے، اوہا نیت ہے۔ جتی مرضی قرآن چا آؤں نا، مولوی صاحب، نہ، نہ، میݙی او صلاح کائنی۔ اللہ آہدے، واللہ یعلم ما فی قلوبکم۔ مولوی صاحب کوں، پتر کوں مطمئن کریسیں، میکوں کیویں کریسیں؟ میں تے تیݙے دلیں دے راز ڄاݨداں۔ پکے باغ تے پکی فصل تے اللہ کرے بارش، یا پکی فصل اچانک تھیوے تباہ۔ سمجھا ہے غلط ارادہ ہا، سمجھا ہے برا ارادہ ہا۔ ارادہ ہووے نا جٹ صاحب دا کہ 20واں مݨ میں ضرور ݙیوݨے غریب کوں۔ اللہ دی قسم ہے، جتنا مرضی گاجاں گجن، ایندی فصل کوں نقصان نہیں تھی سڳدا، کیونکہ نبی دے فرمان ہن، قرآن دیاں آیتاں ہن۔ میں انہاں تے یقین کراں یا تیݙی ڳالھ تے یقین کراں؟ اللہ آہدے، میں بچینداں، جیندے نیک ارادے ہن، میں بچینداں، اور جیندے برے ارادے ہن، میں تباہ کرنا۔ اللہ آہدے، ایندا ارادہ چنڳا کائنا ہا، اساں تباہ و برباد کر ݙتے سے پورا باغ، اوہو جیڑھا اساں پکایا ہا، اساں تیار کیتا۔ اچھا، اے ݙسا، باغ تباہ تھیوݨا، انہیں کوں سزا ملی ہے یا نہیں ملی؟ حالانکہ اڄاں تک چوݨیا تاں کائنا نے۔ کیوں؟ چوݨݨ دا ارادہ کیتی ٻیٹھے ہن تے محروم کرݨ دی نیت کیتی ٻیٹھے ہن، غریبیں کولوں لکݨ دی سوچ رکھی ٻیٹھے ہن۔ اللہ آہدے، اساں باغ تباہ کر ݙتے۔ ایں واسطے جیڑھا نیکی دا ارادہ کرے، اللہ آہدے، اگر او نیکی نہ کر سڳے، اساں اوکوں اجر ضرور عطا کریندے ہیں۔ تے جیڑھا بندہ گناہ دا ارادہ کرے، اگر گناہ نہ کر سڳے، اللہ آہدے، ارادہ پکا کیتی کھڑا ہووے، ول وی اساں اوکوں سزا ضرور ݙیندے ہیں۔ جݙݨ وی ارادہ کیتا کر، چنڳا کیتا کر، چنڳی نیت بݨائی کر۔ ہک صحیح بخاری دی ٻی حدیث سݨاوݨ چاہنداں۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، من أخذ أموال الناس يريد أداءها أدى الله عنه، ومن أخذ يريد إتلافها أتلفه الله۔ اللہ دے نبی فرمائے، جیڑھا بندہ کہیں کے قرضہ گھنے، یا جیڑھا بندہ کہیں کے کہیں چیز دا سوال کرے، یا جیڑھا بندہ کہیں کے کوئی چیز ادھاری منگی ودا ہووے، یا جیڑھا بندہ کہیں دا مال اپݨے کے رکھی ودا ہووے، اگر اوندی نیت ہووے کہ واپس کر ݙیساں، اللہ آہدے، ایندے وسائل ہوون نہ ہوون، اساں سبب بݨا ݙیندے ہیں، اساں ایندے کے ضرور ادا کروا ݙیندے ہیں۔ تے جیڑھا بندہ کھاوݨ دی نیت کرے، ٻئے کوں نقصان ݙیوݨ دی نیت کرے، اللہ آہدے، أتلفه الله، ٻئے کوں نقصان جݙاں تھیسی، اساں پہلے ایکوں نقصان ݙے ݙیندے ہیں۔ کیڑھی شے دی وجہ توں؟ ٻولیندے نہیں وے؟ نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے، پہلے دور اچ بنی اسرائیل اچ ہک بندہ کاروبار دی غرض نال ڳیا ودا، دریا سمندر کراس کر ڳئے، پیسے لوڑ ہن سی۔ ہک وپاری کوں آکھیا سی، میں وپار دی غرض نال آیاں، پیسے میرے کے کھٹ ڳئن، میکوں دینار چاہیدن۔ اوں آکھیا، کوئی ضامن ݙے۔ آکھیا سی، میں ایں ٹائم تیکوں ضامن اللہ ݙینداں، اللہ ضامن ہے۔ اوں آکھیا، چوکھے پیسے چاہیدے نی؟ آکھیا سی، 1000 دینار۔ اوں آکھیا، اے گھن 1000 دینار۔ اوں آکھیا، میکوں جیرلے توفیق تھیسی، میں واپس آن ݙیساں۔ اوں آکھیا، بس ہݨ اللہ ضامن ہے، چل شاباش۔ اے 1000 دینار اپݨے کم شم لائن سی، گھر ول آئے۔ ول جیلے ایندے کنے 1000 دینار تھئے، مہینے ݙو، ترائے، چار، چھی تک جیڑھے ویلے وی تھئے، اے ولا کشتی ڳولیندا رہ ڳئے، ٻیڑے ڳولیندا رہ ڳئے، بھئی ولا میں ٻہاں تے ونڄ کے ایندا قرضہ ݙے آواں۔ نیت ہاسی نا، بھئی میں ݙیوݨا چاہیدا ہے، بھئی ݙیوݨا چاہیدا ہے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام فرمیندن، بڑا دفعہ ترلا کیتے سی، جہاز نہیں ملیا ایکوں، بحری جہاز، ٻیڑا نہیں مل سڳیا۔ جݙاں آوے ہا چک ونڄے ہا یا فل تھی ویندا یا کوئی نہ کوئی وجہ بݨ ویندی ہے، لیکن کوشش اے ہئی میں ایندا قرضہ ݙیواں۔ ہک ݙینہوار آئے، تنگ تھئے، لکڑ پئی ہئی تھئی، لکڑ کوں ایویں کھولے سی چا، کچے سی چا، اوندے وچ 1000 دینار چا پاتن سی، خط ای لکھے سی چا، یار میں زور وݙا لیندا رہ ڳیاں، تیݙے تک پڄ نمی سڳیا۔ بہرحال ضامن اللہ، نیت میݙی کھری ہئی، اللہ آپے رحمت کریسی۔ لکڑ کوں بند کیتے سی، بݨا جوڑ کر کے حوالے کر ݙتس پاݨی دے، اللہ توں ضامن ہیں۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، او بندہ وی روز چکر لاوے ہا کہ متاں کہیں جہاز دے ذریعے پیسے بھیجے، ڈاک دے ذریعے بھیجے، متاں کہیں مسافر دے ذریعے بھیجے، متاں آپ آوے۔